Voilà. Ah, monsieur le président Menaïa, alors il dit à la fin. Alors, il dit à la fin. Ah, François, le président Mouneke Lagon. Yéli. Ah, John et Yéli, ne vous m'a pas. N'a Yéli qui est la John et Voilà, alors, ma égale ou alors, ma égale à la musulmane, alors, président. Je vais dire, ma égale, c'est vous m'avez dit. Ma égale à la musulmane, gravelle, on est tout maintenant, gravelle là. Quand on peut dire, analyse là, elle est là. T'as ma fille, ah, ma foule, oui. مفعول به بارك الله فيك مفعول به اوكي فوالا مفعول به اها كيف ترى سامي مفعول به معلبا يا يا فوالا انتي ناوي تقولي يا فوالا دا يا وديالي دو الانا عارف المسلم وانا نقول مفعول به منصوب مفعول به منصوب كتير دو الانا انظر قال مثالنا ايسي ارايت التلميذين يا ارايت مسلمين يا اذا جمع مذكر سالم يكون منصوبا بالياء يكون منصوبا بالياء وكذلك يقول سلمت على المسلمين على المثنى بكلي جمع مذكر سالم على المثنى بكلي في النسب في حال النسب لنسبه بكلي يا منصوب يكون منصوبا بالياء ارايت المسلمين يسلمون ويكون مجرورا بالياء سلمت على المسلمين يسلموا سلمت على المسلمين يسلموا دو بنونا يكون جمع مذكر سالم يكون منصوبا ومجرورا بالياء اوكي اوكي سنجي ديكرا ربنا ما كويس لا انت لا تفهم ارا